سکان. هون. تون ماسي کي چئو نه ته ڀوري جي لاء سرهيء جو هٿ ٻيهر گهري ڳالهه پڪي ڪري ڇڏي. ڇو؟ ڇو؟ ڀوري جي شادي نه ڪندؤ ڇا؟ ادا ڀوري جي شادي جي لاء تون ڇو پيو تڪڙ ڪرين؟ اسان جي شادي به ته هن سان گڏ ئي ٿيندي نه. هم. اڇا. ڳالهه پنهنجي ۽ نالو ٻئي جو. سکان. مان هاڻي توکان سوا نٿو رهي سگهان. آئون به توکان سوا نٿي رهي سگهان. منهنجي به ساڳي حالت آهي. پر ڇا ڪجي؟ تون تون ماسي کي ڇو نٿي چئين؟ آئون ڪيئن چوان؟ تون نٿو چوين؟ هن جو مطلب ته هن جي لاء پٽيل جو پاسو وٺڻو پوندو. جيئن توکي وڻي ائين ڪر. بهرحال ان ڳالهه کي پوء ڏسي ٿا وٺون. دلو کڻ ته هلون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.